ناظرين سکر مان حفيظ لاشاري جي رپورٽ مطابق وفاقي محتسب ريجنل آفيس سکر لاڙڪاڻو جي ريجنل هيڊ سيد محمود علي شاهه اڄ سيپڪو خلاف 130 شڪايتون ۽ Sui southern gas company S S G C L Larkana خلاف ٻه شڪايتون ٻڌيون. سيپڪو جي نمائندگي جناب سهيل احمد کهاوڙ ريونيو آفيسر ۽ جناب زبير احمد ڪئي، جڏهن ته S S G C L جي نمائندگي جناب Saeed Ahmed Korejo deputy manager billing S S G C L Larkana ڪئي. ڪارروائي دوران شڪايتن کي خوش اسلوبي سان حل ڪيو ويو. لاڳاپيل ادارن جي نمائندن کي عزت مآب وفاقي محتسب جناب نويد ڪامران بلوچ جي عوام کي تيز ۽ اثرائتي انصاف فراهم ڪرڻ جي ويزن بابت آگاهه ڪيو ويو. ريجنل هيڊ زور ڏنو ته سڀني ادارن کي قاعدن ۽ ضابطن جي مطابق سختي سان عمل ڪرڻ گهرجي ۽ ڪنهن به بدانتظامي کي برداشت نه ڪيو ويندو.